আলাইকুম। মাশাআল্লাহ, খুব সুন্দর বুখারী শরীফ একজন মেয়ের কণ্ঠে বুখারী শরীফ পড়া শুনুক, এত ভালো লাগছে, আমার হৃদয়টা একবারে জুড়ে গেছে আর বহুত ভালো লাগছে। যার কারণে আমি এই ভিডিওটা শেয়ার করলাম। আপনারা শুনুক, খুব ভালো লাগবে এবং ভিডিওটা শেয়ার করবা। শোনার পরে ভিডিওটা অবশ্যই শেয়ার করবা, আরো জনের শোনার সুযোগ দিবা। খুব সুন্দর করে বুখারী শরীফ পাঠ করছেন একজন ছাত্রী। তো আপনারা ভিডিওটা দেখুন এবং শুনুন। بالسند المتصل منا إلى الإمام الهمام الحافظ الحجة أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم بن المغيرة بن بردزبة الجعفي اليماني البخاري رحمه الله تعالى وتسليما كثيرا. أما بعد فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. بالسند المتصل منا إلى الإمام الهمام الحافظ الحجة أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم بن المغيرة بن بردزبة الجعفي اليماني البخاري رحمه الله تعالى. وبالسند المتصل منا إلى الإمام الهمام الحافظ الحجة أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم بن المغيرة بن بردزبة الجعفي اليماني البخاري رحمه الله تعالى وتسليما كثيرا. أما بعد فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر